ہمدا قرآن کریم آیت ہم ہستیں گو کہ او مسلمان، تو اے چیزا بزان کہ وفی اموالہم حق، اے مالے کہ اللہ مسلمانانا داتا، اے مالے تہا یک حقے ہست پنڈوک و بیوسیں مردمانا، ہمانا کہ ہچ چیز نیست و ہما کہ وتی حاجتا مردمانی دیما پیش کناں، چہ تئی و منی مالے تہا آیانا بہرے ہا، چنکہ کہ دئے بلے بدے۔ عام لوٹوک و پنڈوک بابت و ہمشن، قول معروف و مغفرة خیر من صدقة یتبعها اذی۔ واجہ معاف کن، ببخش، دگہ بری وشیں ہبری دستے۔ آ بہتریں چہ اے پیمیں صدقہ و خیراتا کہ رندا پدا یک سوچاکین و تہل و زپتیں ہبرے آئی دپ و دیما بجنے۔ اے بہتریں۔ واجہ ببخش، معاف کن۔ بلے ہنچیں ہستہ پنڈوک و لوٹوک کہ آیانی اے ہبرا تو پنڈگ گوشت نہ کنے۔ ادارہ یعنی مسئول و ذمہ وار کہ آ تئی چاگرد خادم انت۔ آ یک رمب مردم چہ تئی ملک و میتگ و علاقہ مردمان چست کرتا و آورتا و داشتا و ہمایانی لاپ و لانک فکرا و آیانی یک ہنچیں شخص چہ آیان جوڑ کنگ فکرا کہ اب باند چراگ و روشنی بی پہ تئی ملک و قوما۔ تئی تعلیمی ادارہ ہیں، توری دینی مدرسہ ببن یا ہنچیں نوکیں دور و زمانگی تعلیمی ادارہ کہ آیانی تہا مردمانا نوکیں دور صلاحیت وانینگ و ہیل دیگ ببی۔ تئی وتی تہذیب و تمدن حد و حدود تہا آیانا دکتر و آئی ٹی ماہر و آ دگہ زندگی بہر و حصہ یانی تہا کرد و کارپد ادا کنوکیں مردم جوڑ بکن۔ اے مارا کنگی انت۔